تاثر، مولانا، ابن حيات پنهور. ڪالهه رستي ويندي هڪ مولانا سان گڏجاڻي ٿي. ڳالهين ڪندي ائين پئي محسوس ڪرايائين ته جڳ جهان ۾ فقط وٽس ئي وقت جو سچ آهي. ڊگهي ڄڀ بس ڪرڻ ئي ڪانه پئي چاهي. آخر تنگ ٿي پڇيومانس، ڀلا هن جڳ لاء تنهنجي ڪهڙي راء آهي؟ هن ناسون ڦنڊريون ۽ نانگ جيان شوڪارو ڀريندي وراڻي ڏنائين، هي ماديت جو جڳ انسان جي رهڻ لائق ئي ڪينهي. هن اهي لفظ پنهنجي ذاتي پوتر پڻي جي اهڙي هٺ ڌرمي سان چيا جو آئون حيران ٿي ويس. وراڻيومانس، واقعي تون درست آهين. ڇاڪاڻ جو اهو سمورو مضحڪي خيز اظهار تنهنجي فڪر ۽ فلسفي جو آهي، جيڪو اتفاقاً تنهنجي گهاٽي ڏاڙهي ۾ وچڙي ايترو ته منجهي پيو آهي، جو خود توکي ڪل ڪانهي ته تون پاڻ ڪهڙي وکر جو وهائو آهين.